السلام علیکم، چون ئے، جوڑ ئے، ڈڈ ئے، برابر ئے، وش ئے؟ امیت کناں شما وش ئے، شمارا وش اتک کناں گوں دل ءِ جہلانکی ءَ۔ مرچی من شمارا پیش داراں بلوچی مہمان نوازی۔ اور شما زان ئے من کجا آں، گڑا بس چارگ ءَ بے۔ گوں ہونی لبزاں نبیساں ہنی داستانی۔ ما گوں کوئٹہ ءِ مہماناں چہ گوادر ءَ سر بیتیں پہ تربت ءِ واستا۔ مئے واستا سنگتاں پسے کشتگ ءُ سجی جوڑ کتگ ءُ وش ءُ تامداریں ورگے گراستگ ءُ پدا ہمے رنگ ءَ مئے روچ وش گوزان ءَ گوں سنگتاں۔ پلیں دوستاں، منی گوں ما ہمراہداری کنگیں زاول بلوچ، مئے برات، مئے دوست، چندے گپ جاں۔ مرچی ما ہمیشی ما بہرامی زی اتکیں پکنک ءَ، مئے لہتے مہمان اتکگ کوئٹہ چی، یوٹیوبرز لہتیں، جہانزیب و جہانزیب ءِ لہتے سنگت اتکگاں و ما اشانا پکنکے داتا، شوکیں وشیں و جاگہے اتکگاں ریسرچ، سکیں شریں وشیں پوائنٹے و باز انجوائمنٹ بوگا ایں، زبردست سنگت پارٹی و سجی وغیرہ بغیر بدار۔ نو ورگ ءِ ٹیم پارٹی ورگا ایں، شمارا بہرام دیما پیش دارگا بی۔ ہمے وڑا ما درائیں سنگتاں کندگ ءُ مزاک کت۔ چو بلوچی رنگے ءَ ما نشتیں۔ ہر یکے ءَ کسہ آورت، کندگ مزاک بیت۔ گوں کوئٹہ ءِ سنگتاں عاقب، جہانزیب ءُ جہانزیب ءِ سنگت سک باز گل اتاں۔ گوں مکران یوٹیوبرز ءِ ہمراہی ءَ گوں زاول، واجد، اسامہ۔ ابھی ہمارا ساتھ عاقب بھائی ہے۔ عاقب بھائی کچھ کہنا چاہتے ہیں۔ دیکھیں، گوادر آ کے ہمیں کافی گرمی لگی تھی، لیکن جب سے ہم تربت آئے ہیں ہمیں بہت ٹھنڈا فیل ہو رہا ہے، بہت مزے کا موسم ہے اور پانی ادھر کا بہت ہی صاف ہے، بہت ہی مزہ آ رہا ہے، ہم لوگ بہت انجوائے کر رہے ہیں۔ باربیکیو پارٹی چل رہی ہے اور بھی کھانا وغیرہ ہے، ابھی ہم لوگ کھانا کھائیں گے اور تربت آ کے ہم بہت ریلیکس فیل کر رہے ہیں، بہت مزہ آ رہا ہے۔ Thank you. یا در کپودر چائی، حالاں تو بدے کلوائی، کلوا سرسبز و شادانیں، ہوراں گواتگ و آبادیں، ملک پراں چو مے سرریچاں، دھکان اسپنڈاں پری۔ پدا ہمے رنگ ءَ کہ پہ دوست ءَ باربکیو جوڑ کت، اوشتگ ءِ ساعت ساعت تیار بیت انت ءُ آ مہمانانی دست ءَ داتاں۔ مہماناں آہانی تام گپت ءُ گوشت، باز وش آں۔ جہانزیب سیمیول، بلوچستان ءِ یوٹیوبر چہ کوئٹہ ءَ چی۔ گلیں چاروکاں، مئے گوما ہمراہداری کنگ ءَ بہروز بلوچ اور بہروز وتی خیالاں درشان کنگ لوٹی۔ درستاں چہ پیسر بسم اللہ الرحمن الرحیم۔ ما منتواروں بہرام جانی کہ منا موقع داتا چند گپے وتی ولاگ ءِ توکا۔ تو مرچی ماشاءاللہ من باز خوشی محسوس کنگا ہوں کہ کوئٹہ سنگت اتکگاں، یوٹیوبرز، جہانزیب سمیول، ما اتکگیں مرچی ماشاءاللہ پاروما پکنک کنگا ایں و ما شیر جانی بھی منتواراں کہ انتظام کتگی پکنک ءِ۔ تو ما ہمے گوشگ لوٹیں کہ مطلب باز شریں مردماں، جوانیں مردماں، سنگتاں اتکگاں، باز خوشی بوگا ایں۔ سجی یوٹیوبر ہم یک جاگہ، بہرام خان، جعفر، زاول ایڈیٹ اور واجد کامیڈی، سجی سنگت یک جاگہ مرچی۔ تو جہانزیب سمیول ءِ ما ہوں منتوار باں کہ اتکا مئے گوما مرچی میٹ اپ کنگا ایں۔ اور ما بہرام خان بھی دل ءِ جہلانکی ءَ منتوار آں کہ منا موقع داتا چند گپے وتی ولاگ ءِ توکا۔ سلامت باتے۔ خس وتی گرنچا نہ بندی، ستکگیں شاہ۔ سرے گما وپتگیں دمکاں چکری، گواتے ہم دیوانگے گلزمین۔ ساہتے ءَ پد اتک پرزونگ۔ مکران یوٹیوبرز، بلوچستان یوٹیوبرز درو کش مہ کش نشتاں۔ گپ ءُ ہبر بیت، ورگانی آرکائی بیت، پلیٹے من آرت، پلیٹے بہروز ءَ، درائیں سنگت ہور بیتاں، ورگ ما یکیں پرزونگ سرا ڈولدار کتاں، سجائینتاں۔ سجی، سلاد، بٹ ءُ پسے پایا، بزاں کہ سر ءُ پاد۔ ابھی میرے ساتھ ہے جہانزیب بھائی۔ جہانزیب بھائی کو میں شکریہ ادا کرتا ہوں کہ تربت میں آ کے، جہانزیب، کیا خیال ہے تربت کے بارے میں؟ یار، لوگوں کا کہنا ہے کہ تربت جو ہے وہ سیف نہیں ہے، لیکن میں نے نوٹ کیا کہ تربت بہت سیف ہے۔ یہاں پہ جو سکون ہے وہ آپ کو کوئی اور شہر میں نہیں ملے گا، اور یہ میں دیکھ کے حیران ہو گیا ہوں کہ سچ میں یہاں پہ جتنا سکون ہے، ویسا سکون میں نے، مطلب کہ اور بھی بلوچستان کے کافی ایریاز میں گیا ہوں، وہاں پہ اس طرح کا سکون نہیں ہے، اس طرح کی جگہ نہیں ہے۔ اور مجھے لگتا ہے کہ یہ جو ایک طرح کا ڈیٹ فارم جس کے اوپر ہم لوگ آئے ہوئے ہیں، کھجوروں کے درخت ہیں سارے یہاں پہ، بہت اچھے ہیں اور کافی انجوائے کر رہے ہیں، کافی مزہ آ رہا ہے یہاں پہ۔ Thank you Jahanzeb بھائی۔ Thank you, thank you. پر ریچانین تے گوکوارانا، امیت بندی کہ پر ریچانی تے گوکوارانا، تو باری آمی نکائے یا کہ پپو کوارانا، امیت بندی۔ گوں ہونی لبزاں نبیساں ہنی داستانی۔